زهر زندگي آ. بابا سائين منهنجو پٽ ٻار آهي. هن ٻاراڻي ڪري وڌي آهي. بجاء هن کي نصيحت ڪرڻ جي، سمجهائڻ جي، هن کي موتمار ڌمڪيون ٿيون ملن. هاڻي توهان ئي ٻڌايو ته اسان ڪنهن جي در وڃي پناهه وٺون؟ هڪڙي طرف اوٺي وارا آهن، ٻئي طرف رئيس وڏو. اوٺي جا هاڻي پر نڪري آيا آهن. جيڪڏهن اوٺي جي مٿان هٿ نه کڻان ها نه ته اوٺي جا هٿ منهنجي ڳچيء ۾ هجن ها. ان جي ڪري اوٺي کي ان جي اوقات ياد ڏيارڻ لازمي هئي. رئيس غفار خان پيٽرول کي باهه ڏيڻ جي ڪوشش ڪئي آ. هو اوٺي کي معمولي ٿو سمجهي. هاڻي خبر پوندي رئيس کي ته اوٺو ڪهڙي بلا کي چوندا آهن. جيڪي به ڳوٺ جي مائي اچي ٿي ان جا فوٽو ٿو ڪڍي ۽ ها مون کي اها پوري پڪ آهي ته هن جي موبائل ۾ اڳي جا به فوٽو هوندا. ائي مٺيس مائي، ميرا جا فوٽو جي هن جي موبائل ۾ آهن ته هي ته سڄي ڳوٺ جي ننڍي وڏي کي ڏيکاريندا. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.